عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام المرسلین خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی میں مبارکباد پیش کرنا ضلع سیالکوٹ دی قیادت نو اس عظیم الشان ختم نبوت کانفرنس دی کامیابی خصوصاً امیر ضلع بزرگ عالم دین حضرت مولانا عبدالحفیظ مظہر صاحب حافظہ اللہ تعالی اور پیارے بھائی مخلص بھائی ناظم ضلع سیالکوٹ محترم جناب حافظ مزمل الدین صاحب، اللہ پاک تمام بھائیاں کی محنت محبت قبول فرمائے۔ اللہ پاک نے کائنات کے اندر انبیاء نو بھیجا ہے، ہر نبی نو نبوت دا تاج پہنایا ہے، لیکن سب تو آخر تے میرے چواڑے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر نبی نو ایک تاج پہنایا ہے۔ نبی پاک نو اللہ نے دو تاج پہنائے نے، ایک نبوت دا اور دوسرا ختم نبوت دا۔ نبی پاک عاقب بن کے آئے نے، خاتم الانبیاء بن کے آئے نے، خاتم النبیین بن کے آئے نے، نبی پاک خاتم المرسلین بن کے آئے نے۔ آئیے ذرا بڑی محبت نال بڑی توجہ نال عقیدے دیاں باتاں نے چند باتاں سن لو۔ علماء بیٹھے نے، حضرت جناب مفتی کفایت اللہ شاکر صاحب، محترم خطیب پاکستان قاری محمد دلال معاذ صاحب، دیگر علماء شیوخ بیٹھے نے۔ مختصر وقت دی اندر چند باتاں تواڈی پیش خدمت کرنی چاہنا اور کرنا ذرا۔ فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولكن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ فرمایا اللہ پاک نے فرمایا سا محمد علیہ وسلم آپ نے رسول بنا کے بھیجا ہے، خاتم بنا کے بھیجا ہے، نبی پاک رحمت للعالمین بن کے آئے نے۔
آپ عاقب بن کے آئے نے، نبی پاک خاتم المرسلین بن کے آئے نے، اللہ پاک دے آخری پیغمبر اور رسول بن کے آئے نے۔ سیال کوٹیوں جانتے ہو اللہ پاک نے ایک پہچان کرائی ہے، عالم ارواح دے اندر ایک کانفرنس دا انعقاد کیتا ہے، ختم نبوت کانفرنس دا انعقاد کیتا ہے، جدے اندر اللہ پاک نے وعدہ لیا ہے، تمام انبیاء کو وعدہ لیا ہے، فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ فرمایا اے میرے آدم جی، اے میرے موسیٰ جی، اے میرے عیسیٰ جی، اے میرے خلیل اللہ جی، اے میرے ذبیح اللہ جی، اے میرے یونس تے یوسف یعقوب تے ایوب، تمام انبیاء نو فرمایا تواڈو میں دنیا دے اندر بھیج دیواں، تواڈیاں نبوتاں دا سکہ چلدا ہوئے، فرمایا میرا سونا محبوب آ جائے، میرا خاتم النبیین آ جائے، میرا محمد رسول اللہ آ جائے صلی اللہ علیہ وسلم۔ فرمایا تساں اپنی نبوتاں ختم کر کے تے میرے محمد دا کلمہ پڑھ کے امتی بن جانا ہے، غلام بن جانا ہے۔ پتہ لگا کہ کائنات دے اندر اللہ پاک نے آخری نبی محمد رسول اللہ نو بنایا ہے، خاتم النبیین آپ نو بنایا ہے۔ توجہ کرنا ذرا غور کر دے جانا بڑی محبت نال۔ آؤ میں چلو نبی پاک ایک فرمان سناواں۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، فرماندے نے نبی پاک نے فرمایا بنی اسرائیل دے اندر انبیاء لوکاں دی رہنمائی کیتا کر دے سن، سیاسی رہنمائی مسلم دی روایت ہے۔ فرمایا نبی آؤندے اگر کوئی نبی فوت ہو جاندا او دی جگہ تے اللہ دوسرے نبی نو بھیج دیندا، او چلا جاندا، دوسرا نبی آ جاندا، او چلا جاندا، دوسرا نبی آ جاندا۔ فرمایا لوگو نبی آؤندے گئے، نبی جاندے گئے، فرمایا مگر اللہ نے مینوں آنا خاتم النبیین لا نبی بعدی، فرمایا میرے بعد کوئی نبی نہیں آئے گا، میرے بعد کوئی رسول نہیں آئے گا، میرے بعد کوئی پیغمبر نہیں آئے گا۔ میرے تے جناب والا نبوت دی دیوار مکمل ہو گئی، میرے تے نبوت دی عمارت مکمل ہو گئی، میرے تے نبوت دا باغ مکمل ہو گیا، میرے تے نبوت دا گلدستہ مکمل کر دیتا گیا ہے۔ توجہ کرو ذرا ایک اور حدیث سناواں، ایمان پیدا کرا۔ حضرت سعد بن نبی وقاص رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے، فرماندے نے غزوہ تبوک دا موقع میرے پیغمبر اس طرح جان لگے نے، حضرت حیدر کرار مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ نبی پاک نے اپنا نائب مقرر کیتا ہے، اپنا جناب والا نائب مدینے سے مقرر کیتا ہے۔ نبی پاک گئے نے، حضرت علی فرماتے نے سونیا تسی تر جاندے ہو، مینوں بچیاں تے عورتاں تے مقرر کر جاندے ہو، میرے
پیغمبر نے فرمایا پیارے علی کیا تو پسند نہیں کرتا کہ تیرا میرے نزدیک او مقام ہے، تیرا میرے نزدیک او درجہ ہے جیڑا حضرت موسیٰ کے نزدیک حضرت ہارون کا درجہ سی۔ مگر ایک بات یاد رکھنا، حضرت موسیٰ کے بعد اللہ نے حضرت ہارون علیہ السلام نو نبوت عطا کی دنیا نے فرمایا مگر میرے بعد کوئی نبی نہیں ہو سکتا، لا نبی آبادی لا نبی آبادی۔ فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ حضرت جناب سیدنا عمر دے کول ایک آن والا یہودی آیا، اس آگے آکھیا جس دن اللہ پاک نے تواڈے تے دین نو مکمل کیتا ہے، تواڈے نبی تے دین نو مکمل فرمایا ہے، اگر یہ آج ساڈے تے اتری ہوندی اسی اس دن نو جناب والا عید دا دن بنا لیندے، خوشی دا دن بنا لیندے۔ توجہ کرو ذرا غور کرو، آؤ میں تینوں نبی پاک دا ایک اور فرمان سناواں تے گل اختتام والے پاسے لے جاواں۔ توجہ کریا دے ذرا، حضرت جناب جابر رضی اللہ تعالی عنہ بیان کر دین، فرماندے نے نبی پاک نے فرمایا، بڑی مشہور روایت سن لو جوانو یاد کر لو، فرمایا میری مثال انج جویں کوئی بندہ عمارت تیار کرتا پیا، عمارت تیار ہو گئی ہے، ایک ایک دی جگہ خالی ہے، فرمایا ہن لوگ آندے نے پے آ کے عمارت نو ویندے نے پے پسند کرتے نے پے، فرمایا پر ایک ایک دی جگہ خالی نظر آندی ہے، کہتے نے عمارت مکمل کوئی نہیں، کیوں ایک ایک دی جگہ خالی ہے؟ فرمایا اللہ پاک نے مینوں ایویں جناب والا بنایا ہے، اس عمارت دے اندر ایٹ لگا دیتی جائے تے عمارت مکمل ہو جاندی ہے۔ اللہ نے مینوں بھیجیا ہے، انبیاء دی عمارت مکمل ہو گئی ہے، ہن نبی کوئی نہیں آ سکتا، لا نبی آبادی میرے بعد نبی کوئی نہیں آ سکتا۔ توجہ کرنا ذرا غور کرتے جانا، خود میرے نبی نے بات یہ بتا دی، لا نبی آبادی لا نبی آبادی، ہر زمانہ سننے یہ نوائے ہادی، لا نبی آبادی لا نبی آبادی، تھے اصول جتنے آپ کے سخن میں، تھے اصول جتنے آپ کے سخن میں، نغم ہو گئے ہیں نغم ہو گئے ہیں، دی کے سارے رستے آپ تک پہنچ کر ختم ہو گئے ہیں ختم ہو گئے ہیں، بات حرف آخر ذات انفرادی، لا نبی آبادی لا نبی آبادی۔ اللہ اللہ رتی اس ختم نبوت کان پھرن دے اندروں کم از کم دو جملے ضرور یاد کر کے لے جاؤ، کتے بحث ہو جائے، کتے کوئی جنابے والا آفر کرا دے، ہاں دنیا بڑی بڑی آفریں بھی کرواتی ہے، قادیانی بڑے متحرک بھی ہے اور بڑا پیسہ بھی لگا رہے ہیں اور نوجوانوں کو برگلانے کی کوشش بھی کرتے ہیں، مہنگائی کا دور ہے، نوجوانوں میں بلبلہ ہے، ہم امریکہ چلے جائیں، ہم UK چلے جائیں، ہم کینیڈا میں چلے جائیں، ہمیں لندن کا ویزا مل جائے، وہاں کی نیشنلٹی مل جائے، آپ کو آفر بھی کرائی جائے گی، ہم آپ کو ڈالر بھی دیں گے، ہم آپ کو پاؤنڈ بھی دیں گے، ہم آپ کو گاڑیاں بھی دیں گے، ہم آپ کو تحفظ بھی دیں گے، بس ایک کام کرنا ہے تم نے، مرزا قادیانی کو ماننا ہے، نعوذ باللہ اس کی نبوت کو ماننا ہے، ہم تمہارے آگے چھوکریاں پیش کر دیں گے، یہاں تک گرے پڑے ہیں، ہم تمہیں نیشنلٹیاں دیں گے، ہم تمہیں ویزے دیں گے، مگر یاد رکھنا نوجوانوں چوکوں میں کھڑے ہو کے کہنا تم نے، نبی پاک نے
बादी ला नबी बादी ला नबी बादी। तुम्हारी गाड़ियां हमारी जूती की नोक पे, तुम्हारी नेशनलिटियां हमारी जूती की नोक पे, तुम्हारे डॉलर और पाउंड हमारी जूती की नोक पे, तुम्हारे वीजे हमारी जूती की नोक पे। अल्लाह की कसम है हम खत्मे नबूवत की चौकीदारी के लिए दुनिया की दौलतें कुर्बान कर सकते हैं। हम खत्मे नबूवत के तहफ़्फ़ुज़ के लिए अपनी नस्लों को कुर्बान कर सकते हैं। हम अपनी नस्लों को क्या, अल्लाह की कसम हम अपनी जानों को भी कुर्बान कर सकते हैं। और कुर्बान करने लिए तैयार हो? सियालकोटियों चज नाल बोलो, कुर्बान करने लिए तैयार हो? जरा लहरा के तुम्हें अगर कोई कहे, यहाँ पे हम सोशल मीडिया पे देखते हैं कि जनाब तो सियालकोट जो नारा निकलता है, बाबा जी सियालकोट ते फलाना सियालकोट ते फलाना सियालकोट। आज तुमने बतलाना है, वहां सियासी पंडाल चलते हैं। आज तुमने बतलाना है दुनिया को, वहां पे तमाशे लगते हैं, वहां पे सियासी नारेबाजियां होती है। आज यहाँ पे हम सियासत के लिए जमा नहीं हुए, हम यहाँ पे महंगाई के खिलाफ जमा नहीं हुए, हम यहाँ पे दुनिया की दौलतों के लिए और दुनिया की औरतों के लिए जमा नहीं हुए, हम मोहम्मद रसूलुल्लाह के लिए जमा हुए हैं। हमारी जाने भी हाज़िर है इंशाअल्लाह। कहो इंशाअल्लाह। हमारी औलादे भी हाज़िर है इंशाअल्लाह। अगर कायदीन तुम्हें आवाज दे निकलने के लिए तैयार हो, और तैयार हो सियालकोटियों, तैयार हो? तुम्हारी आवाज कादियान तक जाए और जेड़ा जालिम कैनेडा बैठे ओदे तक की आवाज जाए। सियालकोट के शहीद हर मैदान में आगे होते हैं, मगर आज बनवाओ अपने आप को खत्मे नबूवत के लिए, उठकर नारे लगाओ, जरा खड़े होके बतलाओ कि अल्लाह की कसम हमारा सब कुछ कुर्बान है, हमारी जानें कुर्बान है, हमारी औलादें कुर्बान है, हमारा माल कुर्बान है, हमारा वतन कुर्बान है, हमारी लाख जानें हो एक एक करके खत्मे नबूवत पे कुर्बान कर जाए। ताजदारे खत्मे नबूवत, ताजदारे खत्मे नबूवत, ताजदारे खत्मे नबूवत। मरज़इयों का जो यार है, मरज़इयों का जो यार है, मरज़इयों पे लानत, कादियानियों पे लानत। ताजदारे खत्मे नबूवत, ताजदारे खत्मे नबूवत खतीब पाकिस्तान कारी आसिफ नज़ीर मोहम्मदी साहब। धमकियां लगाते हो, धमकियां लगाते हो, हम अकाउंट बंद कर देंगे तुम्हारे, कर दो बंद। अल्लाह की कसम हम खत्मे नबूवत का नारा लगाने से बाद आएंगे। जरा ऊंचा बोलो, हम बाद आएंगे। और तुम एक अकाउंट की बात करते हो, एक चैनल की बात करते हो, तुम एक अकाउंट की बात करते हो, हम लाखों करोड़ों अकाउंट हजूर की खत्मे नबूवत पे कुर्बान करने के लिए तैयार है। कहो ताजदारे खत्मे नबूवत, ताजदारे खत्मे नबूवत खतीब पाकिस्तान कारी आसिफ नज़ीर मोहम्मदी साहब। अल्लाह तवज्जो करना जरा, और इस बात को आज अपने ज़हनों में सीनों में बैठा के जाना। इंशाअल्लाह हम हर जगह पे नारा लगाएंगे, ताजदारे खत्मे नबूवत। ऐसे नहीं, तुम्हारी आवाज सियालकोट में नहीं, पूरे पाकिस्तान में तो गूंजे ना, शोर पड़े कि मोहम्मद। और जानते हो तुम्हें टेस्टर लगाया जाता है, हर 6 महीने के बाद तुम्हें देखा जाता है जाग रहे हैं, बेदार है कि सो गए हैं, टिकटॉक के चक्करों में खत्म हो गए हैं, ये दुनियावी वीडियोस के चक्करों में मगन हो गए हैं, इसमें हयाई के कल्चर में क्या सो तो नहीं गए, ये महंगाई और बिल्लों के चक्करों में तुम्हें देखा जाता है। और बड़ी बड़ी साजिशें की जाती है कि इस बिल को खत्म किया जाए जो कादियानियों को काफिर करार दिया है। तुमने
بتلانا ہے مرکزی جمعیت کی اسٹیج سے جو آج قرارداد پیش کی گئی ہے کہ ہم مرزائیوں کو صرف کافر نہیں مرتد سمجھتے ہیں اور یہ بھی بل پاس کروائیں گے انشاءاللہ۔ تو انشاءاللہ ذرا اٹھ کے کیمرے گھماؤ ذرا اس بل کے لیے ہم انشاءاللہ نکلنے کے لیے بھی تیار ہیں۔ بتلاؤ ذرا کیا مرزائیوں کو مرتد قرار دلوانے کے لیے تیار ہو؟ مرزائی کافر نہیں مرتد ہے انشاءاللہ۔